Hello my pupils, how are you? شلونكم تلاميذي الأعزاء؟ شنو أخباركم؟ إن شاء الله تكونون بألف خير يا رب. وياكم مست نور معلمة اللغة الإنجليزية للصف الثالث الابتدائي من مجموعة المدارس العراقية الألمانية. واليوم نكمل سلسلة دروس كتابنا English for Iraq. بالدرس السابق تطرقنا إلى أجزاء الجسم the parts of the body، وكذلك عرفنا النمبرز وتعلمنا نمبرز جديدة اللي هي من 11 to 15 اللي هم شنو كانوا 11 12 13 14 15 وهذا كان our homework. اوكي اليوم نبتدي بلسن جديد lesson 6 من اليونت الأول اللي هو my head. My head. What does it mean by my head? My head رأسي. بالدرس السابق تعرفنا على أجزاء الجسم كاملة، بس اليوم راح يكون الفوكس وين التركيز على our head. رأسنا شنو يحتوي الرأس مالتنا، فراح نتعرف هسه على أجزائه. So number 16 page number 16. What does it mean by 16? 16 نبتدي بشرحنا لهذا اليوم. نشوف what's this. hair. What does it mean by hair? شعر. hair نلاحظ انه الآر الأخيرة متى نلفظها لأنه هي شنو جاية بنهاية الكلمة. hair. عندنا هنا eye. What does it mean by eye? تعني عين. نلاحظ هنا ان الاي عين واحدة. مثلا هسه اقول I have one eye. مثلا انا عندي لدي عين واحدة، بس اكو واحد عنده عين واحدة لا، كلنا عندنا two eyes. نلاحظ انه احنا خلينا اس الجمع بنهاية الكلمة اذا عندنا اكثر من شيئين. تمام. هنا عندنا بما انه عندنا eyes two eyes فلازم نحط هنا اس الجمع، بس هنا اي يعني هاي العين شو اسمها اي، بس اذا نريد نقول عينين او عيون شو نقول eyes. راح نوضحها تباعا بهذا الدرس. nose بس. mouth repeat after me. mouth اللي هو شنو الفم. mouth very good. what's this. teeth أسنان. teeth very good. عندنا هنا what's this. tongue. عندنا هنا شنو هاي ear. نلاحظ الار بالاخير ما يلفظه، يعني يكون شنو ما يلفظ لانه هو شنو comes at the end of the word. تمام. انه هو اجى بنهاية الكلمة. ear شلون قلنا hair ما قلنا hair لا ear. okay again what's this. eyes هاي اللي قلناها الملاحظة. شوفوا هنا عندنا بدنا نحكي عن العينين اثنيناتهم، فش خلينا هنا اس الجمع. شنو خلينا اس الجمع اللي هي هاي eyes جمع عندنا باعوا 2 عيون eyes. عندنا هنا شنو mouth very good. nose excellent. hair very good excellent. عندنا هنا teeth أسنان باعوا مجموعة أسنان. teeth مو سن واحد، السن واحد معناها tooth.
أنطيكم إياه إن شاء الله، أو هسه نوضحها إنه شلون يكون الجمع مال التوث اللي هو teeth. نلاحظ هنا الدبل إي والتي اتش هنا يلفظ ث، هاي تي اتش، هاي تي اتش تلفظ ث. ears ears نلاحظ هنا عندنا اس الجمع كذلك. ليش عندنا اس الجمع؟ لانه هاي عندنا اذنين اثنين، تمام؟ فايش خلينا هنا اس الجمع ears ears. هسه اذا اريد نقول مثلا انا لدي عينين، او انا لدي اذنين، او انا لدي انف واحد، تمام؟ شو نقول؟ نقول I have two eyes. I have two eyes. I have two eyes. I have one nose. I have one nose. أنا لدي أنف واحد. I have one mouth. لدي فم واحد. نشوف هنا I have one nose. I have one nose. لدي أنف واحد. شنو عندي أني؟ أنف واحد. one nose. وهنا نلاحظ have فعل معناه أملك أو لدي. I have one nose. لدي أو أملك أنف واحد. I have two eyes. I have two eyes. إنه أنا شنو؟ لدي عينان اثنان. لاحظ هنا اكو اس الجمع. ليش؟ لأن عندنا two، هنا باعوا one واحد، ما خلينا اس الجمع. هنا الان two فخلينا اس الجمع، لأن إذا عندنا أكثر من شيء لازم نحط اس الجمع. I have two ears. I have two ears. لدي أذنين اثنين. أنا شنو عندي؟ أذنين اثنين. ف I have two ears. نفس الشيء هنا خلينا اس الجمع. هنا اريدكم تكتبوا لي هاي البيج. هنا كالعادة تكتبون هذا التايتل العنوان ماي هيد رأسي، وكذلك هاي أجزاء الفيس أجزاء الوجه تكتبوا لي إياهم in your notebook بدفتر الإنجليزي. وأيضا هذه الجمل راح أعطيكم أهم كلمات تحفظوا لي إياهن. راح أعطيكم 3 كلمات وهم الآي تحفظوا لي pronunciation إملاء، يعني هاي this is your homework. وعندنا nose كذلك الإير. هذول كل سهلات وبسيطات. هسه إذا أنا أريد أسألكم I will ask you، مثلا أقول لكم how many، بالبداية خلونا نشوف what does it mean by how many. من يتذكر what does it mean by how many؟ yes very good. كم العدد. very good. how many مثلا how many eyes do you have؟ how many eyes do you have؟ كم عدد العيون اللي انت تمتلكها؟ كم عددهم؟ شنو تجاوبني؟ هسه اللي كتبناه بالدفتر شنو هي الجملة كانت؟ very good. I have two eyes. I have two eyes. very good. how many mouth do you have؟ how many mouth do you have؟ كم عدد الفم اللي انت تملكه؟ how many؟ one. just one. بس فم واحد. تمام. how many nose do you have؟ كم عدد يعني كم أنف لديك؟ how many؟ I have sorry nose. how many nose do you have؟ I have one nose. I have one nose. excellent. now ننتقل للبيج اللي بعدها number 17. number 17 لاحظنا كانت 16 16 17 16 17. very good. هنا عندنا listen point and say the number.
انه احنا شنو نستمع ونأشر ونقول العدد. هسه راح اسمعكم ريكورد، بس قبلها راح نتعرف على الصفات. what does it mean by صفة اللي هي اسمها adjective. هذه الصفات big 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 كبير big كبير. إذا عندنا نريد نوصف فد شي مثلا نقول our school for example إنه is big big كبير. أو مثلا نريد نقول عندنا مثلا فد صندوق نقول this box is big. فد شي عندنا كبير دا نوصفه. تمام. عندنا هنا شنو الأوبوزيت مالتها العكس small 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 باعوها small small يعني صغير عكس البيج. عندنا في شي big وعندنا في شي small صغيروني. مثلا small small مثلا I have small eyes I have small eyes أنا عندي عيون صغيرة. تمام. عندنا هنا long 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 what does it mean by long long means طويل long. تلاحظون وياي spell it with me تهجوها وياي long very good long. عندنا هنا الأوبوزيت مال long العكس مالتها شنو؟ هنا عندنا short short short. هنا sh هنا عندنا تنطينا حرف الشاء short. تمام. short يعني قصير. عندنا big كبير small صغير long طويل short قصير. شوفوا هاي عندنا شلون مثل الجيم اللعبة حنلعبها. راح اطلع لكم ريكورد اشغله واريدكم listen carefully تستمعون اليه. هذول الماسك فيس هذول الوجوه الأقنعة راح يعطينا فد وصف لشي معين من هذولي ولازم احنا نعرف هذا يا رقم. مثلا هسه هذا شنو هذا شو يقول عن نفسه I have مثلا small eyes and small ears. أنا شنو عنده هو هذا شنو عنده small eyes عيونه صغيرة وأذنه شنو صغيرة. for example this شو تقول عن نفسها تقول I have long hair شعرها نقدر نقول عليه طويل long hair long hair شعرها شنو هذا يكون طويل and big eyes باعوا big eyes عيونها شنو هنا صايرة كبيرة. what's color of this eyes شنو لون هاي العيون what's this color blue very good blue eyes. I have big eyes and long hair أنا عندي شنو هي عندها شعر طويل وعندها عيون كبيرة. فخلينا نسمع هذا التسجيل ونحله سوا. تمام. after we listen to this record بعد ما سمعنا هذا الريكورد I will repeat it again ونحله سوا. قال بالبداية قال I have short hair I have short hair and big ears. which one أردكم أنتم تحلون. Okay after we listen to this record هسه راح I will read it again راح أقرأه مرة ثانية وأعيده وأريدكم أنتم تحلون. نبتدي بأول واحد شنو قال I have short hair I have short hair and big ears. which one from these has short hair and big ears. منو من عندهم عنده شعر قصير وعيون كبيرة. which one short hair شعر قصير and big ears. منو من عندهم عنده يلا يا شطور يعرف. very good very good this one number 5. هذا ايش دا يقول هنا I have short hair and big ears عنده شعر قصير وأذنين كبيرتين. very good. ننتقل للي بعده
ايش قال I have big nose. I have big nose and big eyes. big nose and big eyes. which one؟ منو عنده عين كبيرة وأنف كبير؟ من هو؟ big nose and big eyes. look carefully. شوفوا زين. yes very good. this one. I have big eyes. شنو عندها؟ عيون كبيرة and big nose. very good excellent. نروح للي بعده. قال I have big eyes. I have big eyes. عيون كبيرة and شعر قصير. عيون كبيرة وشعر قصير. من هو البيج eyes والshort hair؟ big eyes and short hair. very good. this one number 4. I have big eyes and short hair. very good. هاي البيج eyes. هاي البيج eyes and هاي الشورت hair. very good. ننتقل للي بعده. ايش قال؟ قال I have small nose. I have small nose and small ears. شنو عنده؟ عنده عيون صغيرة سوري عنده أنف صغير وعنده أذن صغيرة. شنو عنده؟ أنف صغيروني كلش وعنده أذن صغيرة. which one؟ منو اللي عنده small nose و small ears؟ منو هو؟ yes very good. this one excellent. number 1. big small eyes and small nose. very good. and small ears. كله عنده small هنا. very good excellent. هسه ننتقل للي بعده. نشوف I have long hair. I have long hair. أنا عندي شنو؟ I have long hair. عندي شعر طويل and big nose. أنا عندي شعر طويل long hair. long طويل وعندي big عندي big nose. عندي شعر طويل وعندي أنف كبير. which one؟ بقوا 2. this or this اللي عنده big nose. بعد اثنيناتهم هسه عندهم هما long hair. هاي long hair وهاي long hair. this one is brown and this one is blue شعرهم. بس اثنيناتهم عندهم long hair. بس منو عندهم عنده small big nose؟ منو عنده big nose؟ النوز مالته كبير. very good. this one. باعوا شلون big nose كبير. تمام. هسه عندنا the last one آخر واحد اللي هو شنو مواصفاته؟ I have long hair and big ears. big ears. عندي أذنين كبيرتين. very good excellent. this one excellent. نشوف هذا سوى هاي الصفات اللي أخذناها الادجectives. أردكم تكتبوا لي إياهم بالدفتر. write them in your notebook. big كبير. big. small صغير. long طويل. short قصير. عندنا هنا هذا الفعل have اللي هو شنو يعني؟ عندنا فعل يعني يملك. شنو معنى have؟ يملك. اللي هو شنو معناها؟ يملك أو لديه. يستخدم مع الضمير I. شنو I اللي دائما نقول I شنو معناها؟ أنا. من أحكي عن نفسي شنو أقول؟ I. نشوف هاي الإكزامبلز الأمثلة أيضا عندكم تكتبوا لي إياها. هسه مثلا نشوف هاي البنية. هاي شنو عندها؟ هاي عندها short hair. هاي عيون هذا شعرها شنو هذا؟ هذا شورت قصير. بينما هذه شنو هاي مالتها الهير شنو؟ long. فنجي على شو تقول؟ I have short hair. I have short hair. تلاحظ الآر مدى اللفظة. hair short. I have short hair. أنا عندي شنو؟ عندي شعر قصير. نجي هنا I have long hair. أنا عندي هنا أنا ركزت على شنو؟ على long لأن موضوعنا عن الصفات. I have أنا لدي long hair شعر طويل. مثلا هنا أجيب لكم هنا فراغ. هاي الكلمة ماكو. وأجيب لكم هاي الصفة هاي الصورة مثلا بالامتحان. فشنو عندنا هاي الصورة؟ أكتب لكم مثلا بين قوسين short لو long. شنو تختارون؟ بشوف شعرها شلون طويل. فهنا لازم شنو؟ نحفظ هذه الصفات.
فشو نحط بهذا الفراغ؟ نحط long، ما يصير نحط short لأن هو شنو شعرها؟ طويل مو قصير. I have small eyes، لدي عيون صغيرة. I have big mouth، لدي فم كبير. I have big mouth. I have big mouth. تمام. فهسه شنو كل واحد من عندكم يحكي بينه وبين نفسه او الماما او البابا عن الصفات مالته. مثلا البنات شو تقول اذا شعرها طويل؟ شو تقولين؟ very good. I have long hair، مثل هاي. واذا مالته شعرها حلو صغير شو تقول؟ قصير، تقول I have short hair. الولد اكيد كلكم اذا اكو كم واحد ممكن شعره شويه طويل، فشو تقولون؟ I have short hair. اللي عينه كبيره شو يقول؟ I have big eyes. I have big eyes. واذا صغيرونه شو يقول؟ I have small eyes. yes excellent. ايضا اكتبوا لي هاي الملاحظات والهاف هذا شنو معناه، اكتبوا لي بدفتركم مع هذه الجمل. هسه جبت لكم اغنيه كلش حلوه listen carefully، شوفوها عن الصفات وشوفوها راح تحبوها اكيد. Big, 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 little, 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 long, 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 short, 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 clean, clean, dirty, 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 tall, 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 short, fast, slow. An elephant is big, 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 big. An ant is little, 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 little. A cat is clean, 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 clean. A pig is dirty, fast, slow. Big, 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 little, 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 long, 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 short, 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 clean, clean, dirty, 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 tall, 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 short, fast, slow. Now open your activity book. افتحوا كتاب النشاط on page 17. page 17 صفحة 17. عندنا هنا lesson 6 draw. draw. draw means ارسم. هنا مخلينا مجموعة صور ما مكتملة وحاط لكم شنو تسوون بهذه الصور. هسه مثلا هنا عندنا هذا الفيس، هذا الوجه، وش راسمنا هنا اي and two. يعني هنا شنو نرسم؟ two eyes، هنا وحدة وهنا وحدة. فهنا ترسموا لي اياه بقلم الرصاص two eyes. تمرين كلش حلو وممتع، تقدرون هم تلونوه. هنا مخلينا بالون and fire. شوفوا هنا شنو شايله هي، لازم نرسم هنا 5 بالونات. نجي هنا عندنا 3 وهاي فلاور، هنا نرسم 3 فلاور. هنا عندنا هاي الكات، هنا مخلينا 4 ومخلينا ليج او فوت. هنا نرسم 4 4. هنا عندنا البادي مال منو هذا؟ مال كيكو. بس شنو هنا مخلينا 1 ومخلينا مالته الهيد رأسه، فترسموا لي هنا. ايضا هذا التمرين spell and write page 18. لاحظنا 17 18 17 18 15 15 16 17 18. لاحظ انه احنا نفس الارقام اللي هي ال 6 7 8 9، بس شنو نضيف لها المقطع 10 15 16 17 18. هاي ايضا هنا مجموعة كلمات مكتوبة بطريقة مخربطة، فاحنا نعيد كتابتها. هاي كلها اخذناها بالنشاط قبل هذا الدرس، فتعيدون كتابتها. اللي هنا عندنا انك هنا مكتوبة بطريقة ما مرتبة، هنا حالي لكم اياها تعيدون كتابة على هذه النقاط. هنا عندنا جام كتبوا لي هنا هاي بطريقة مخربطة، تعيدون كتابتها بطريقة صحيحة.
هنا كايت هاي يعني شنو تقوي مالتنا التهجي، وكذلك تخلينا نحفظ الإملاء مال الكلمات. هنا عندنا كايت، كايت يعني كتابتها بطريقة صحيحة. هنا عندنا واتس ذس، ليج، ليج تكتبوها ليج، ليج. هذا البيج كذلك بيج 19 سبيل انا رايد نفس الصفحة اللي قبلها، هم تعيدون كتابتهم مرة ثانية بطريقة صحيحة اللي هي هاي مات، نت، اورنج، بان، تعيدون كتابتهم هنا. لهنا انتهى درسنا لهذا اليوم. ان شاء الله يكون الدرس ممتع ومفيد. نلتقيكم بدروس سابقة. Thank you for watching. See you later. Bye bye.